donc l'exercice 5 dans les tableaux. Écrire un programme qui calcule le produit scalaire de deux vecteurs dont la taille et les éléments sont saisis au clavier. Bien, donc bien sûr, ce que le produit scalaire. bien sûr, نفهموا ندوزو bien sûr لهاد الباج. دونك لاحظوا معايا مزيان. باغ اكزومبل عندي واحد الفيكتور غنسميه ا، اوكي، يعني واحد طابلو، يعني فاش كنقول فيكتور يعني كنقصد طابلو. ديال واحد الفيكتور اخر غنسميه بي. بيان، دونك تو سامبلومون لاحظوا معايا مزيان لي زيليمون ديال ا عطيتها هي 5 8 2 موان 1 4 اي 8. بي عطيته هو 2 1 5 2 موان 5 اي 1. متفقين؟ بيان، تو سامبلومون شنو كيقصد بان ا 0 هو 5، ا 1 هو 8، ا 2 هو 2، ا 3 هو موان 1، ا 4 هو 4، ا 5 هو 8. Et bien sûr, la même P à 0, 2, etc. à 5 هي 1. Bien. Donc, كيفاش bien sûr كنحسبوا البرودوي سكالير ديال واحد دو طابلو اولا دو فيكتور. Bien. Donc, tout simplement شنو كندير؟ اول حاجه كنشد دوك لي كومبوزونت اولا لي زيليمون اللي عندهم ميم انديس كندير لهم البرودوي. متفقين؟ دونك يعطيني هاد نوفو طابلو. Donc, nouveau tableau, tout simplement 5 fois 2 égale à 10, 8 fois 1, 8, 2 fois 5, 10, moins 1 fois 2 égale à moins 2, et 4 fois moins 5 égale à moins 20, et 8 fois 1 égale à 8. Bien. Et après, باقي ما كملتش. Donc, دابا البرودوي سكالار tout simplement انني كنجمع هاد لي زيليمون هاد. متفقين؟ Bien. Donc, في الاخير غنحصل bien sûr على 14. 10 plus 10 moins 20, donc bien sûr 0. 8 moins 2 plus 8, donc égale à bien sûr 14. Bien. Donc, نتمنى تكونوا فهمتوا معايا كيفاش bien sûr نحسبوا البرودوي سكالير. اوكي، يعني خاصكم تعرفوا ان بيان سور اول حاجه كنشد هاد لي زيليمون اللي كيكون عندهم ميم انديس كندير لهم برودوي، من بعد كندير لا سوم. متفقين؟ بيان. بيان، دونك دابا نبداو في البروغرام ديالنا. Bien donc, bien sûr, exercice 5. Donc, include a stream, et donc un space std, and main, et bien sûr, return 0 في la fin de la fonction principale. Bien donc, أول حاجة bien sûr تشوف معايا شنو قالوا لينا. قالوا لينا bien sûr quoi le de vecteurs dans la taille et les éléments. Bien sûr, باش نحسب برودوي سكالير خاص bien sûr les vecteurs أو les tables يكون عندهم même taille. متفقين؟ Bien la taille ou les éléments خاص l'utilisateur هو اللي غيسيديهم ليهم. متفقين؟ Bien sûr وانا غنابيشي برودوي سكالير. Bien. دونك اول حاجه بيان سور نديكلاري واحد انت واحد الانتي بيان سور نسميه ان باردون ايسي نسميه ان اللي غنكون نخزن فيه بيان سور لا تاي. متفقين؟ دونك سي اوت، دونك نطلب من ليتيزاتور يعطيني لا تاي. دونك سيزير لا تاي. اوكي، سين دونك غنخزنو في ان تو سامبلومون. باغ اكزومبل انا ليتيزاتور عطاني بيان سور نيجاتيف، دونك بيان سور ندير الكارونتي ديالو. بيان، بوان فيرغيل. دونك بيان سور تو سامبلومون دائما نحاولوا نديروا هادشي يعني باش ما يكون عندك حتى شي مشكل. متفقين؟ بيان، يعني جميع الاحتياطات ديالكم ديروهم. اوكي، دونك بيان سور وايل، اي بيان سور اونتر بارونتيز غنديروا العكس ديال الكونديسيون، يعني ان غيكون بيان سور الا كان انفيريور و ايكالا 0، يعني ما يمكنش يعطينا طاي ايكالا 0. متفقين؟ اي بوان فيرغيل ما تساوش باسكو البوكل دو وايل دائما بوان فيرغيل. بيان، ابخي دابا غنديكلاري واحد دو طابلو دو تيب انت غنسميهم مثلا ا، اونتر لي كروشي غنكتب بيان سور ان و دو باردون ايسي بوتيت ان. اوكي، بوتيت ان اي فيرغيل غوند بي، يعني نقدر نديكلاروهم في ميم لين ماشي مشكل في لي طابلو، غير الفرق اولا الشرط ان خصو يكون بيان سور ميم تيب. متفقين؟ انت. بيان، دونك هنا بيان سور ان اي بوان فيرغيل. بيان، دونك دابا خصني بيان سور ليتيزاتور يسيزي ليا لي زيليمون. دونك بيان سور غتستعمل بيان سور بوكل فور انت اي ايكالا 0 point virgule, donc i inférieur strictement à n et i plus plus. Ok, bien donc cout, donc par exemple هنا غندير لي a entre les crochets comme ça, i p, et bien sûr non commentaire, bien sûr ici crochet égal, et bien sûr tout simplement point virgule. Et cn غنخزن bien sûr في الطابلو اللي النوم ديالو هو a. متفقين؟ bien, donc bien sûr i ici. صاي، دونك دابا بيان سور غنسيزي توت لي زيليمون ديال ا. دونك لا ميم مانيير غنسيزي بيان سور لي زيليمون ديال اش؟ ديال الطابلو بي ولا ديال الفيكتور بي. بيان، دونك بيان سور غنرومبلاسي هنا ا بار بي ايسي بي. بيان، دونك بيان سور خديت لي زيليمون. دونك تو سامبلومون دابا شنو خصني ندير؟ تو سامبلومون دابا خصني نحسب برودوي كوا برودوي
سكالير. بيان دونك بيان سور غنستعملوا واحد البوكل كذلك. دونك فور انت اي ايكال 0 اي بليس اي انفيريور ا ان. اوكي دونك شوف معايا مزيان، غنستعمل واحد الفاريابل مثلا غنسميه بي. دونك انت غيكون بيان سور دو تيب انت باسكو بيان سور برودوي ولا السوم ديال لي زيليمون اونتيي راه اونتي. دونك باغ اكزومبل غنسميه بي، يعني هو اللي غنخزن فيه بيان سور هاد الفالور ديال برودوي سكالير. اوكي بيان سور فاش كنقول برودوي سكالير عباره عن فالور متفقين بيان، سوا ريال سوا اونتي. باغ اكزومبل ايسي بيان سور عندنا بيان سور خدام في انت يعني لي زونتيي، دونك بيان سور يكون انت. خدمنا فلوت غنديرو فلوت تو سامبلوم متفقين بيان. وغن انيسياليزي زيرو. بوكوا انيسياليزي زيرو؟ باسكو بيان سور ما يكون فيه حتى فالور. دونك شنو غادي ندير؟ غندير بي غوسوا بي بليس. شوف معايا بجد شنو غادي ندير؟ غندير ا اي وغنضرب في بي اي تو سامبلوم، يعني غيدور على لي طابلو بجوج، يعني او ميم طون غيدير برودوي ولا سوم او ميم طون. اوكي هنا بيان سور اي، اولا تو سامبلومون عوض ما ندير هادي غندير هنا بليس ايكال صا. متفقين؟ بليس ايكال ديريكتومون ا اي فوا بي اي. بيان صاي. دونك دابا بيان سور حصلت على البرودوي سكالير اللي خزنته في هاد الفالور بي. اي بيان سور تو سامبلومون شنو غيبقى لي؟ بيان سور نعطيه ميساج في ليكرو وكاين افيشي واحد الميساج برودوي سكالير دو اي بي اي سي اوت لو برودوي سكالير دو ا اي بي اي اند لاين اولا قبل من اند لاين. دونك نديرو الفالور بيان سور بي اي بيان سور ابري اند لاين بوان فيرغول. تري بيان صاي. دونك هادشي بيان سور اللي كاين. دونك ليكزيكسيون دونك باغ اكزومبل نديرو غير طاي 5 باغ اكزومبل اولا 6 باغ اكزومبل. نجربو باغ اكزومبل نعطيه نيجاتيف موان 7 ما يقبلهاش، موان 10 ما يقبلهاش، مي نعطيه باغ اكزومبل 6 غيقبلها. بيان دونك ا 0 باغ اكزومبل نعطيه 1 2 اولا 5 باردون 2 8 9 باغ اكزومبل. اوكي 4 اي بيان سور دابا لي زيليمون ديال بي. دونك باغ اكزومبل 4 7 1 موان 5 2 باغ اكزومبل. اوكي بيان دونك بيان سور دابا اي 9 بيان سور دابا غنحصل على برودوي سكالير. دونك لو برودوي سكالير دو ا اي بي اي 55. بيان دونك شمن كنتو فهمتو معايا؟ دونك يمكن لكم تاكدوا بيان سور فاش غديروا 1 فوا 4 يعني 4 بليس 5 فوا 7 بليس اكسيتيرا لا ميم مانيير يعني. وبيان سور غتحصلوا على هاد النتيجه. بيان سور غديروا لا سوم ديال هذاك البرودوي اوكي اللي يعني ديال لي زيليمون ا 0 فوا بي 0 بليس ا 1 فوا بي 1 اكسيتيرا. دونك غتحصلوا على هاد الفالور متفقين؟ بيان دونك نتمنى تكونوا فهمتوا معايا ليكزارسيس 5.